जी भाई जी। बोलिए। السلام عليكم. वालेकुम السلام। كيف حالك يا ست ولا؟ जी أنا بخير وأنت كيف شو حالك؟ أخبارك؟ الله يسلمك الله يسلمك، जी الحمد لله الله يسلمك. نعم أنا من الخليج. أوكي. ما شاء نعم الله لهجتك ما شاء الله حلو، وايد حلو ما شاء الله لهجتك. أكيد أكيد. والله. آه كنت في السعودية أنت. أنا كل مرة كل يوم أنا أشوفك، بس اليوم بيجي على استديو نعم عشان نبي نتكلم وياك. عشان ما شاء الله والله. شقول انا ما شاء الله लहजतक ओके माशा किरातक ओके. मैं आप نعم सबको बोलना चाहता हूँ कि सच्चा वाला मैं असल में बलोच हूँ, जी खलीज से हूँ, نعم गल्फ से मैं हूँ। मैं आप सबको जी बोलना चाहता हूँ कि सच्चा वाले के जो अरबी है वो ज़बरदस्त है, वो बिल्कुल सही काम कर रहे हैं। मैं पहले सुनता था उसको। मैं आज बस स्टूडियो में ये कहने आया हूँ कि ये इसकी माशाल्लाह अरबी बहुत सही है। ये माशाल्लाह बहुत इल्म वाला इंसान है। बस मैं यही कहना चाहता हूँ कि आप ज़बरदस्त काम कर रहे हैं والله. اشتغال أنا والله ما شاء الله ما شاء الله. كل يوم أنا يتشاف أشكر أنا والله أنا يا أنا ستة أشكرك والله. جدا يعني. أنا يا أرحبك حبيبي. في قناتنا. زين، أنا وين كان أرحب من في قناتنا. السعودية؟ يا أخي من أنا كان كنت في السعودية؟ في المنطقة الشرقية. المنطقة الشرقية. نعم زين زين زين. والله من حلو قرب يا الدمام. أخي. من قرب الدمام نعم. قرب الدمام، احنا بعد قرب نعم الدمام. أكيد. جريب الدرمان. اوكي نعم يا ستة والله ما شاء الله اشتغال والله. حبيبي قلبي. وأنا أشكرك جدا وأنا أرحبك على قناتنا. تسلم يا اخي تسلم. تسلم. اوكي حبيبي، بشوف ان شاء الله يوتيوب كل يوم انا اشوفك على يوتيوب، عشان اليوم بيجي نبي نتكلم ويا الناس. يعني ما شاء الله لغتك ما شاء الله، قراءتك ما شاء الله. ايش قال والله. وايد وايد يعني حلو، وايد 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 زين. وأنا أشكرك جدا. انا اشوف باكستاني ملحد من الباكستانيين، هم تدري شلون؟ هم نعم. يعني مو بعدل يعني ما تكلم عدل. اوكي ما مهم. شاء الله في الديانه ما شاء الله، انت في الديانه اوكي. والله ايش نعم. قالوا انا ما شاء الله. زين والله ما شاء الله. في ناس يجون، انا شفت في ناس يجون يعني ما تكلم عربي عدل اوكي. بس نعم. هم قالوا سكوا والع ما اعرف عربي والله. نعم. انا شفت من يعني شهرين علون. كنت اشوف الملحد الباكستانيه، بس هم ما مو عدل يعني ما تكلم عدل. وقت انا شفته ما شاء الله. علمك ما شاء الله، لغتك ما شاء الله. والله زين زين وايد زين. تسلم وأنا يا أشكرك ستة يعني. ولا. وأنا أشكرك جدا. يا حبيبي يا حبيب قلبي. من وأنا عندي تحيات من قلبي. مشكور، تسلم يا اخي مشكور. وأنا أرجوك يا أن تزورنا مرات عديدة في المستقبل. ان شاء ان شاء الله ان شاء الله ان شاء الله. نعم اي وقت انا موجود، اي وقت في اليوتيوب والله من بدايه لنهايه. انا دوامي 24 ساعه اوكي. نعم نعم. دوامي وأنت تزورنا 24. بأي وقت نحن نرحبك يعني. انا اشتغل في اليوتيوب اوكي 24 ساعه. انا شاف من بدايه لنهايه. يعني اذا 6 ساعات او 5 ساعات كل يوم كل يوم كل ف- يوم. فأنت أخي العزيز ماذا تشتغل؟ إيش عندك مهنتك؟ انا اشتغل في الجيش. في الجيش. نعم. اي نعم. أنت جيش. تشتغل في الحكومة؟ في الحكومة؟ اي نعم. اي نعم في نعم الحكومه، انا اشتغل في الحكومه. نعم. وأنا مشكور جدا. وأنت تزورنا بأي وقت نحن نرحبك يعني. أشكرك يا جدا. اخي تسلم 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 يا اخي. حبيب قلبي يا اخي. بس وسلم مني على عائلتك يعني. الله يسلمك الله يسلمك يا اخي. بس ايش قال انا يعني انا بعد شوف يعني يا اخي انا ندري في الله يعني. في واحد فوق يعني. مو بالله والله ما ادري اسمها. بس في واحد فوق يعني نفسك، أي انا نفسك. نعم. أي واحد. وأنا لا أنكر أيضا يعني. أنا ايه معك. نعم. أنا يدري معك. يدري إيه صح صح كلامك. انا اشوف الباكستانيين
وما تشوف ايش قال، ما اقول ما في الا ما في شيء، في شيء، في واحد شيء فيه. اوكي. نعم في نوع نعم. مثلا في مسيحي ويهود وهنود وكامل. اوكي. في اي يعني واحد واحد. لو، نعم اي واحد هم اخواننا يعني طبعا. انا لا افرق ايوه باي ايوه ايوه. من اي واحد كالانسانيه احسنت يعني. احسنت نعم. احسنت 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 كلامك واحسنت والله، يعني، احسنت. واحسنت أح- ايضا يعني معا. كنت مشكلة انزين. طيب مشكور في جدا يا اخي العزيز، وانت جيت وانت شرفتنا يعني اصلا. ايه نعم. نعم. انزين انا موجود في اليوتيوب ان ونحن شاء الله سعداء سعداء بزيارتك يعني. ان شاء الله ان شاء الله. نحن سعداء بزيارتك انزين. الجميلة الفائقة. احسنت. نعم. انزين ان شاء الله. نعم يا أخي ان العزيز. شاء الله. ان في شاء الله ان المستقبل شاء الله أيضا ان شاء الله. تزورنا ونحن نرحبك يعني. وأشكر جدا، ونحب وأشكر جدا. نحب ياكل. طيب يا أخي تسلم العزيز. تسلم تسلم. تسلم اوكي. تسلم. نعم. الله يسلمك يسلمك يا اخي. اوكي الله يلا. يسلمك يعني. نعم. اوكي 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 يلا اخي. مشكور جدا، يلا مشكور موجود، جدا يعني. انا موجود في اليوتيوب ان شاء الله، بتشوف في ناس يعني. بأي وقت، بأي وقت يعني. نعم. ننتظر في ناس وايد، في ناس على الخط، على صف. نعم. بنتظر. انا بتشوف، بروح اليوتيوب ان شاء الله بتشوف من بدايه لنهايه، عشان في الدوام انا اليوم. اوكي. يعني ما نعم. في وقت ثاني، بس بشوف على صوتيه بس. طيب شكرا جدا، هذه يعني هذه حسن ذوقك الكريم يعني. احبك يا اخي، احبك. نعم. ونحن نحبك أيضا يا اخي يا أخي العزيز. غالي، يا اخي طيب الطيب. يعني. طيب اوكي يعني، مع اوكي اوكي. السلامة، طيب مع طيب. السلامة. الله يسلمك. نعم مع طيب السلامه جدا. بعد. مع السلامة. اوكي اخي. اوكي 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 يا اخي. अच्छा सचोला जी, ये क्या बात कर रहे थे आप, जरा बता देंगे दर्शकों को? ये असल में पश्तो हैं, ये यानी अफगानी हैं, लेकिन सऊदी अरब में ये जॉब करते हैं, वहाँ की फ़ौज में, सऊदी अरब की मिलिट्री में जो है ये जॉब करते हैं। ये वही की पैदाइश है इनकी, तो ये अरबी अच्छी बोलते हैं। वहाँ के मकामी जो अरब होते हैं उन्हीं की तरह ये बोलते हैं। अब चूंकि पश्तो हैं, हो सकता है इंडियन और पाकिस्तानियों के साथ रहकर ये उर्दू या हिंदी भी बोलना सीख गए, तो हो सकता है कोई माहौल था होगा ना इनको। लेकिन चूंकि पैदाइश उनकी वहीं पर है, और जो है अरबों के बीच में, उनके फौज में, उनकी मिलिट्री में चूंकि ये जॉब करते हैं, हुकूमत में उनकी जो है वहाँ पर, तो इस तरह से अरबी बहुत अच्छी बोलते हैं। तो इनका लबो लहजा जो इनका एक्सेंट है, ये बिल्कुल सऊदी एक्सेंट में बात करते हैं जी। तो इनका कहना है कि मैं जो कुछ काम कर रहा हूँ, और मैं जिस अंदाज से कुरान की तिलावत करता हूँ, और मैं जो कुछ बातें करता हूँ, वो इसकी तारीफ कर रहे थे और बता रहे थे कि लोगों, आपको इन्हें ज़रूर सुनना और इनकी बातों पर गौर करना, ये आपको अंधेरे से निकालना चाहते हैं। तो बहरहाल ये इनके कमेंट्स थे, और इन्होंने हमारे चैनल को, ये चैनल अक्सर देखते हैं हमारे प्रोग्राम, और बहुत शौक़ से देखते हैं जी। तो इस तरह से जो है ये हमारे काम को सराह रहे थे, तो हमें भी बड़ी खुशी हुई। और मैंने इनसे कहा कि आप आगे भी आइए और हमारी हिम्मत अफजाई, हौसला अफजाई कीजिए, यानी हमको, यानी हमारे काम को एनकरेज करें। तो इन्होंने वादा किया है, मैं आता रहूँगा। वैसे मैं आप लोगों को जो है बहुत ख़ास तौर पर सुनता हूँ। हमारे इलाके के लोगों के भी जो है दूसरे पड़ोसी मुल्क के भी चैनल हैं, लेकिन मैं उनके प्रोग्राम नहीं सुनता। मैं आपका प्रोग्राम बहुत ख़ास तौर पर सुनता हूँ, और मुझे आपकी बातें बहुत अच्छी लगती हैं, बहुत पसंद आती हैं। ये उनके कमेंट्स थे। जी जी सर, अभी मैंने इंटरनेट से एक पिक्चर अपलोड की है, ये जरा 2 वर्ड आप बताइए, इनमें क्या डिफरेंस है और क्या लिखा है? ये एक है मक्का, एक है बक्का। तो सर ये मक्का और में बक्का ये दोनों, हाँ, कुरान में ये दोनों वर्ड आए हैं। एक जगह बक्का लिखा हुआ है, एक जगह मक्का लिखा हुआ है। लेकिन मक्का जो आज जिस सिटी को मक्का कहा जाता है, कुरान ने या कुरान के लिखने वाले ने मक्का के साथ सिटी का वर्ड यूज नहीं किया, बल्कि मक्का से पहले बत्न का वर्ड जिसे कहते हैं ना, वो जो सेंटर, या फिर जो है जिसे हम कहते हैं कि जो है वैली, यानी मतलब मक्का की का जो है उसका जो सेंटर है, ये कहा गया है।
لیکن جی مکہ کیا کسی سٹی کا نام ہے، اس طرح کی بات قرآن کا لکھنے والا نہیں جانتا۔ اب یہ اور سر میں جتنے ٹرانسلیٹرز یا یہ جو انٹرپریٹرز ہیں وہ یہ کہتے ہیں کہ مکہ کا پرانا نام بکہ تھا اور آج اس کا نام مکہ ہو گیا ہے۔ یہ صرف ان کا کلیم ہے، لیکن یہ چیز اس کو ثابت کرنے کے لیے ان کے پاس کوئی بھی ایویڈنس نہیں ہے۔ تو یہ تو آپ جو بولتے ہیں کہ مجرمانہ حد تک جا کے جھوٹ بولتے ہیں ترجمہ کار جو ہے یہ لوگ، جی لیکن میں نے یہ ڈین گبسن کی جو ڈاکیومنٹری تھی اس میں دیکھا تھا سر کہ یہ جو ایکچوئل ٹیکسٹ قرآن کا اس میں پہلے مکہ ہی تھا اور انہوں نے چینج کر کے اس میں ڈاٹ لگا کے مکہ کر دیا ہے، کیونکہ ہاں بالکل یہ سیم ہے بھی یہ ہے، تو۔ کیونکہ جو پرانی جو قرآن کی جو اینشینٹ رائٹنگ ہے اس میں یہ دونوں ورڈ سملر لکھے جاتے ہیں، تو یہ بھی ایک پاسبل ہے، کیونکہ سارا لکھا گیا ہاتھ سے تھا اور انک جی سے لکھا جاتا تھا، تو وہ با اور ما میں یہ تھوڑا سا ڈفرینس ہوتا ہے، تو جی لکھنے والا ہو سکتا اس کی انک کہیں ڈاٹ کے طور پر کہیں گر گئی اور آگے چل کر وہ بکہ کی جگہ مکہ بن گیا، پڑھنے میں جو ہے وہ نہیں، مکہ، کیونکہ تو اس طرح انہوں کی نے یہ بھی بالکل ایک پاسبلٹی کریکشن ہے۔ چلو جی، انہوں نے بالکل کریکشن دکھایا تھا ایک ٹیکسٹ میں کہ یہ پہلے جی ہاں بکہ لکھا ہوا تھا اور اس کو بعد میں مکہ کیا گیا ہے۔ جی ہاں، میں وہی کہنا چاہ رہا ہوں کہ جو ہے کسی وقت ہو سکتا جو قرآن کا جو لکھنے والا ہے، جو رائٹر ہے، جس کو جو ہے ہم کہتے ہیں کہ وہ جو کاپی کرتا ہے ایک ٹیکسٹ سے دوسرے ٹیکسٹ میں جو کاپی کرتا ہے، تو وہ ظاہر بات ہے سارا کام مینول ہوتا تھا، اور وہ مینول بھی جو ہے اب ایک شخص بیٹھا ہے بہت دیر سے تھکا ہوا ہے، وہ انک لے کر ایسا ڈبا کر لکھنے ہی والا ہے، ہو سکتا غلطی سے ایک ڈراپ جو ہے کہیں وہ با گر کے گیا اوپر گر گیا، تو وہ چونکہ پہلے ڈاٹس تو تھے نہیں، جی پہلے والے ارلی جو ہے قرآن میں ڈاٹس نہیں تھے، تو مکہ کے اوپر جو ہے جو تے پہ ڈاٹ ہے اور جو ہے بکہ کے اوپر جو تے پہ ڈاٹ ہے وہ بھی نہیں تھا، بکہ کے بے کے نیچے ایک ڈاٹ ہوتا وہ بھی نہیں تھا، تو فرق صرف کیا ہے مکہ اور بکہ میں، صرف ایک ڈراپ کا فرق ہے، تو ہو سکتا ہے ایک ڈراپ جو ہے گر گیا اور وہ پڑھنے والا اس کو مکہ پڑھ لیا اور ویسے ہی چل پڑا، یہ سارے پاسبلٹیز ہیں اس میں۔ جی جی